ڈی پی او رحیم یار خان کل چوک سویترے پڄ ڳئے، عوام دے نال جیڑھا ہے حال حوال کیتے نے، گفتگو کیتے نے، بھئی سݨاؤ جیڑھا ہے تہاکوں کوئی تنگ تے نہیں کریندا پیا، اگر کوئی مسئلہ مسائل ہے تاں میکوں تساں آگاہ کرو، انشاءاللہ تہاݙا معاملہ میرٹ تے حل کریساں۔ اوندے بعد جیڑھا ہے شہری ہن جیڑھے تمام چھوٹے وݙے، انہیں ڈی پی او صاحب نال ویڈیو اور تصویراں وی بݨوائن، ڈی پی او رحیم یار خان نال رل مل ڳن۔ اور ڈی پی او رحیم یار خان نے جیڑھا ہے جیڑھے چھوٹے چھوٹے ٻال ہن انہیں کوں خرچی وغیرہ وی ݙتا۔ اور اوندے بعد جیڑھا ہے اتھاں ایندے مقامی جیڑھے شہری ہن، لوگ ہن، انہیں نال حال حوال کیتا، بھئی ہݨ تہاکوں سکون دا ننڈر امدے، ہݨ چورا چکاری تے نہیں تھیندا پیا یا کوئی بندہ تساں کنے بھتہ وغیرہ تے نہیں منگدا پیا۔ تے شہریاں نے جیڑھے شہر والے ہن، انہیں دے اچانک جیڑھے ٹائم ایݙا وݙا افسر آ ونڄے، یقیناً خوشی دا ہک اپݨا ماحول بݨ ویندے۔ اوندے نال نال ڈی پی او دا انہیں شہریاں نے جیڑھا ہے نعرے لاتن اور ڈی پی او رحیم یار خان دا شکریہ ادا کیتے نے کہ سر تہاݙے جیڑھے افسر ہن، تسیں جیجھا افسر تاں قسمت آلیں کوں ملدے، تہاݙا جیڑھا ہے وݙا کردار ہے کچے دے وچ امن کراوݨ دے وچ، تہاݙے ہوندے الحمدللہ اساں امن دے وچ ہیں اور کوئی وی اساکوں بندہ تنگ نہیں کریندا جی۔